السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر کروں تے نال نال تہاکوں ݙسوں کہ راجدھانی دے وچ جناب عالی کیا صورت حال ہے۔ اڄ جمعہ ہے، تہاکوں پتہ ہے جمعہ والے ݙیہاڑ اڄ احتجاج دا اعلان کیتا ہوئے ہک مذہبی جماعت ٹی ایل پی نے، تے نال نال پاکستان تحریک انصاف وی اڄ خیبر پختونخوا دے وچ اعلان کیتے احتجاج دا۔ وجہ مریدکے دے وچ جیڑھی صورتحال بݨی ہے، اوندے وچ تشدد تھیا، ہلاکتاں تھیاں، زخمی تھئے لوگ، پولیس والا شہید تھیا۔ اوندے بعد جیڑھی قیادت ہے ٹی ایل پی دی، حافظ سعد رضوی تے انس رضوی، او فرار تھی ڳئے ہن بقول پولیس دے، تے پولیس انہاں دی تلاش دے وچ ہے۔ تے پولیس نے دعویٰ وی کیتا ترے ݙینہہ پہلے کہ او ٻہوں قریب پڄ ڳئے ہن، انہیں کوں ٹریس کر گھدا ڳئے، تے ہݨ انہیں دی گرفتاری بس ایویں ویلے دی ڳالھ ہے، حالی تک او ویلا آیا کوئی نہیں۔ اے صورتحال جناب۔ تے ٹی ایل پی نے احتجاج دا اعلان کیتا ہا، تے کل ہی، کل شام کوں اہم ترین فیصلے پنجاب حکومت دی طرفوں سامݨے آئے ہن۔ پنجاب دی وزیر اعلیٰ مریم نواز شریف دی زیر صدارت ہک غیر معمولی اجلاس دے وچ غیر معمولی فیصلے تھئے ہن۔ فیصلے کیا تھئے ہن کہ ملک دے وچ انتشار کہیں صورت دے وچ صوبے دے وچ قابل قبول کائنا ہوسی، دفعہ 144 نافذ ہے، بلکہ اے تک وی آکھیا ڳیا ہا کہ صوبے دے وچ دفعہ 144 نافذ ہے، تے اگر کہیں خلاف ورزی کیتی تاں اوندے خلاف کارروائی جیڑھی ہے انسداد دہشت گردی ایکٹ دے تحت تھیسی۔ مطلب آپ اندازہ لا گھنو کہ کیا صورتحال ہے۔ تے جناب، اے خبر کل آئی ہے۔ تے ایں توں علاوہ جناب ٻیاں ٻہوں ساریاں خبراں ہن۔ ایں خبر دے وچ اے وی ہا ہک کہ بانی پی ٹی I جناب عمران خان صاحب اپݨے ٹویٹر ہینڈل دے اتے ایں احتجاج دے حوالے نال کوئی ہلاکتاں دا دعویٰ کیتا کہ 400 توں 500 لوگ جیڑھے ہن ہلاک تھئے ہن۔ پنجاب حکومت دے مطابق اے سراسر جھوٹا تے کوڑا دعویٰ ہا۔ ایں دعوے دی بنیاد دے اتے انہاں دے خلاف پیکا ایکٹ دے تحت مقدمہ درج کرایا ویسی۔ اے وی اعلان کل ہی سامݨے آئے۔ ایں توں علاوہ وی اعلانات ہن۔ تے ہک ٻیا جیڑھا اعلان اہم ترین سامݨے آیا ہا، او ہا تشدد۔ انہاں نے جیڑھے اعلان کیتے ہن، او اے ہن جو تشدد، فتنہ، فساد تے خون ریزی دی سیاست دا باب ہمیشہ کیتے اساں بند کریندے پئے ہیں۔ تے غیر معمولی اجلاس جیڑھا امن امان دے حوالے نال ہا، اوندے وچ حکومت پنجاب دی ریاست چیلنج کرݨ والے دے خلاف انتہائی اقدامات کیتے ویسن۔ واضح کیتا پنجاب حکومت جو ریاست دا ہدف فسادیاں دے خلاف کارروائی ہے۔ کوئی مذہبی جماعت یا عقیدہ کوئی نہیں، کارروائیاں صرف انہاں دے خلاف تھیندیاں پئن جیڑھے امن برباد کرݨ دی تاریخ دے حامل ہن۔ انہاں دا آکھݨ ہے کہ کہیں سیاسی مذہبی جماعت دے خلاف اے احتجاج کوئی نہیں، اے اقدامات نہیں کریندی پئی حکومت، بلکہ حکومت ایسے جتھیاں دے خلاف کم کریندی پئی ہے جنہاں دی ہک تاریخ ہے دنگے دی، فساد دی، احتجاج دے ناں تے تروڑ پروڑ دی سیاست دی۔ تے ایں توں علاوہ انہاں پنجاب دے وچ مساجد تے منبریں دے اتے تے مدارس دے فورم کوں نفرت، انتشار یا تشدد دے فروغ کیتے استعمال کرݨ والیں دے خلاف وی دہشت گردی دے مقدمات درج کرݨ دا اعلان کیتا۔ پنجاب حکومت احتجاج دے دوران اے کل کوکیاں والے جیڑھے ݙنڈے ہن، پٹرول بم تے ہر قسم دے اسلحے دے استعمال تے مکمل پابندی عائد کر ݙتی۔ مطلب، ایں طرح دا ڳالھ تاں آئی ہے سامݨے، کیا ایں توں پہلے اے اجازت ہئی جو ہݨ اے مکمل پابندی عائد کر ݙتی ڳئی؟ اے وی ہک کوئسچن لوگ کریندے پئن۔ پنجاب حکومت لاؤڈ سپیکر قوانین دے اطلاق کوں سخت کرݨ کیتے تے لاؤڈ سپیکر ایکٹ دی خلاف ورزی کرݨ والے دے خلاف وی سخت ایکشن the اعلان کیتا۔ پنجاب حکومت انتہا پسند جتھیں دے سہولت کاریں تے حامیاں دے خلاف وی سخت ترین کارروائی دا فیصلہ کیتا۔ بازار، دکاناں یا ٹرانسپورٹ زبردستی بند کراوݨ آلیاں دے خلاف وی دہشت گردی ایکٹ لاگو تھیسی۔ اے اعلان وی کل حکومت نے کیتے۔ سوشل میڈیا تے نفرت انگیز مواد پھیلاوݨ آلے دے خلاف وی پیکا ایکٹ دے تحت مقدمات درج تھیسن۔ سوشل میڈیا دے اتے شر انگیزی، نفرت تے فتنہ پھیلاوݨ آلے جیڑھے ہن، انہاں دے خلاف زیرو ٹالرنس پالیسی نافذ تھی چکی ہے۔ انتہا پسند گروہیں دے ہر غیر قانونی سرگرمی دے اتے مکمل پابندی عائد کر ݙتی ڳئی ہے۔ سیکورٹی اداریاں دے کوں ہدایت کر ݙتی ڳئی ہے کہ او فوری ایکشن کرن تے ایں حوالے نال کہیں کوں کوئی رعایت نہ ݙتی ونڄے۔ جناب عالی، ایں طرح دے اعلانات کل سامݨے آئن تے اڄ اے صورتحال ہے۔ خیال اے کیتا ویندا پیا، چونکہ جمعہ ہے، جمعے کوں مذہبی جماعتاں جیڑھیاں ہن، او بڑیاں ایکٹیو ہوندن، تیاری ہوندی ہے، انہیں دی تیاری ہووے نہ ہووے، اسلام آباد دے وچ پولیس دی تیاری بھرپور نظر آندی پئی ہے روڈیں دے اتے۔ اے تساں ݙیہدے پئے ہوسو، پولیس دی بھاری نفری تعینات ہے جناح سکوائر دے اتے۔ باقی علاقیں دے وچ وی میں ݙیہدے آئے ہیں، چوکے چوراہے تے اڄ غیر معمولی صورتحال ہے۔ اڳے ایں کائنی ہوندا کہ اتنا اکا دکا کݙاہیں کوئی پولیس والے تعینات ہوندن تاں ہوندن، لیکن اڄ پولیس دی نفری اچھی خاصی، ایندا مطلب اے ہے کہ حکومت سنجیدہ گھندی پئی ہے کہ کہیں وی اڄ احتجاجی سیاست دے ناں دے اتے کوئی ٻاہروں نکتھا تاں ایکشن سخت تھیوݨے، اے آثار نظر آندے پئن۔ البتہ رستے دے اتے فی الحال رستے بند کوئی نہیں، اڄ کنٹینر موجود ہن، ضرورت پووݨ تے کنٹینر کوں فوری طور اتے روڈ بلاک کرݨ واسطے استعمال وی کیتا ونڄ سڳدے۔ شہر دے مختلف چوکیں چوراہیں دے اتے کنٹینر موجود ہن تے نال مشینری وی نظر آئی ہے، جیڑھی انہاں کنٹینراں کوں چا کے راہ رستے بند کر۔ اے ہے جناب صورتحال اسلام آباد دی۔ تے اڄ وزیر اعظم صاحب نے وی کوئی ہک اعلان وی، بلکہ ہک اجلاس وی طلب کیتا ہوئے، جیندے وچ وزرائے اعلیٰ کوں وی سݙیا ڳئے۔ امن امان دی صورتحال دے اتے ہی اے اجلاس۔ تہاکوں پتہ ہے پاک افغان سرحد اتے کشیدگی دی صورتحال ہئی تے 48 گھنٹے واسطے ہک سیز فائر دا اعلان تھیا ہا افغان طالبان دی درخواست دے اتے، تے او سیز فائر وی اڄ شام کوں 6 وڄے جیڑھا اوں ویلے تک ہا، اوندے بعد کیا صورتحال بݨدی ہے، کیا نہیں بݨدی، اے پتہ لڳسی۔ تے باقی حال حویل فلڈ دے اتے صورتحال وسیب دے وچ اوہا ہے۔ اڄ 17 تاریخ تھی ڳئی ہے، اڄ دا اعلان کیتا ڳیا پنجاب حکومت دی طرفوں کہ امدادی چیک جیڑھے ہن، انہاں دی تقسیم دا عمل شروع تھی ویسی۔ ݙیہدے ہیں پنجاب حکومت اپݨے ایں وعدے دے اتے، اپݨے ایں اعلان دے اتے عمل درآمد کریندی ہے، نہیں کریندی۔ صورتحال میں تہاکوں ݙسی ݙو ݙینہہ پہلے کہ سروے کتھاں تک پڄے۔ سرائیکی وسیب دے او اضلاع، او علاقے جتھاں سب توں زیادہ سیلاب نال تباہی تھئی ہے، اتھاں فی الحال سروے مکمل نہیں تھیا۔ پی ڈی ایم اے دا اپݨا ڈیٹا جیڑھا ہا، ساݙے ہتھے لڳا، پتہ لڳا کہ P D M a the data ہے، تے اوندے مطابق ٻہوں سارے جہیں دے اتے حالی کتھائیں 30 فیصد، کتھائیں 35 فیصد، کتھائیں 42، 45 فیصد تے کتھائیں 50، 52 فیصد کم سرائیکی وسیب وچ تھیا۔ باقی کجھ اضلاع ہن اپر پنجاب دے جتھاں 100 فیصد سروے دا عمل مکمل تھی چکا۔ ظاہر ہے اتھاں تباہی گھٹ ہوسی، ایں ڳالھوں اتھاں سروے جلدی مکمل تھی ڳئے۔ باقی اضلاع دے وچ حالی سروے جاری ہے تے ݙیہدے ہیں۔ باقی سکھر ملتان موٹر وے دا جیڑھا سیکشن ہے جلال پور پیر والا اوچ شریف، او حالی تک بند ہے۔ اتھاں تاں جیڑھا اوندا مرمت دا کم ہے، او جاری و ساری ہے۔ کݙاں مکمل تھیسی، ایندا حال حویل تہاکوں ݙیسوں۔ اے ہے راجدھانی دی کہانی، باقی حال حویل خیر خبراں ول تے شام تک میکوں ݙیسو اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ ویندے ویندے درخواست ایہا ہے کہ ایں ولاگ کوں تساں شیئر کر چھوڑا۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے بھاویں فیس بک تے، بھاویں ٹویٹر تے، تے بھاویں ٹک ٹاک دے اتے شیئر لازمی کیتا کرو تے یوٹیوب تے چینل کوں وی لازمی سبسکرائب کر چھوڑا۔ رب سوہݨے دے حوالے۔